هاڻي هڪڙي ڳوٺاڻي ڪچهري ڏانهن توهان کي وٺي ٿا هلون. ڪجهه سگهڙپائي جون ڳالهيون آهن، ڪجهه تکيون مٺيون ڳالهيون آهن، ڪجهه سريليون ڳالهيون آهن. پر هي برانچ هاء اسڪول ڦڪا جا شاگرد آهن، جي هتي ڳوٺاڻي ڪچهري رچائيندا. مان هڪڙي سگهڙ جي خوبصورت هنن سٽن سان کين سڏيندس. سو وڃائجي، ساهه نه وڃائجي. هزار وڃائجي پر حب نه وڃائجي. لک وڃائجي پر لڇڻ نه وڃائجي. ڪروڙ وڃائجي پر قرب نه وڃائجي. پدم وڃائجي پر پريت نه وڃائجي. لائجي ته نڀائجي نه ته اصلين نه لائجي. کائجي ته کارائجي نه ته اصلون نه کائجي. مهرباني اوهان جي. انهيء ساڳي تاڙين جي گونج ۾ هي برانچ هاء اسڪول ڦڪا جا ننڍڙا شاگرد ايندا ڳوٺاڻي ڪچهري پيش ڪرڻ جي لاء. تاڙيون ٿوريون ٿڌيون ٿي ويون آهن يا ٿڪجي پيا آهيو ته ڳالهه ڪريو. مهرباني. تنهنجي بادشاهي ۾ ويو ڪاٿي؟ چڱو هينئر ڪيڏانهن پيو اچين؟ يار اچان پيو ڪڻڪ کي ڪلر ڏيو. سيء ۾؟ ها يار پاڻي جو وارو جو هينئر هيو. ها يار ها. تون ٻڌاء تون ڪاڏي ٿو وڃين؟ يار مان وڃان ٿو ڪاٺيون ڪرڻ. خبر اٿئي سيارو آيو آهي لڪڙي ته کپي نه. ها يار. اڙي جنٽو هيڏانهن اچ. اڙي يار ڇا حال آ؟ خوش آهين؟ چڱو ڀلو خوش. ويهو ته يار ڪا ڪچهري ڪرڻ هجي. ويهو يار ويهو. يار ڪاٿي ئي نظر ئي ڪونه ٿو اچي. يار ڇا ڪيان انٽر پاس ڪئي اٿم، چار سال ٿي ويا آهن، نوڪري نه ٿي ملي، روزگار ته ڪرڻو آهي نه، سو هر روز ويندو آهيان، سو هر روز ويندو آهيان مرچن مان گند ڪڍڻ، 30 رپيا تاريخ جا ملدا آهن، يار هينئر به اوڏانهن پيو اچان. يار هروڀرو اچي پريشان ٿيو آهين، ڇو اچي منجهو آهين، تون 500 رپيا خرچ ڪري سيوهڻ تعلقي جو ڪوڙو شناختي ڪارڊ ٺهرائي ڇڏ، نوڪري ڪاڏي وئي آهي؟ نوڪريون کوڙ. سچي ٿو چئين يار؟ ها يار، هڪ واهه جي ڳالهه آهي. دادي برسات ۾ دادو تعلقي اندر ٺپ ڪانه ملي. مان به 500 رن جو ڏي جوهي تعلقي جو ڪوڙو ڪارڊ ٺهرايو آ. 5000 جو چيڪ ورتو اٿم. پوء يار؟ سو تون به سيوهڻ تعلقي جو ڪارڊ ٺهرائي ڇڏ. نوڪري به پڪي، امداد به ملي ويندي. پوء يار ائين ئي ڪبو. ها يار ها. ادا ٻي ته خبر ڏيو ڀلا ٻه ٽي ڏينهن اهو سنڌ حڪومت پٺاڻن جي پويان ڇو پئي؟ يار اهو بيروزگاري ختم ڪرڻ لاء سنڌ حڪومت پٺاڻن کي ٻاهر پئي ڪڍي. اهو وري ڪيئن؟ اهو وري ائين ته اڄڪلهه سنڌ حڪومت 50,000 پالش جون ڊٻيون ۽ برش وتا آهن جيڪي نوجوان پڙهيل شاگردن کي ميرٽ تي ڏنا ويندا. يار ٻڌي جيئن اهي پٺاڻ جي جڳهه تي روزگار ڪري سگهن. ها يار ها. ڀلا ٻڌ حڪومت ٻه ٽي ڏينهن حڪومت سيوهڻ ۾ پٺاڻ جي ڪافي ڇو پئي خالي ڪرائي؟ اها مون کي خبر آ، مون کي خبر آ. پوء ته ڀلا ٻڌاء. ادا سنڌ حڪومت اتي نسوار جو يوٽيلٽي اسٽور ٿي کولي جيئن جيئن عوام کي رعايتي اگهه سان نسوار ملي سگهي. يار سٺو ٿي ڪري ڏاڍو ڀلو ٿي ڪري ڀلو ٿي ڪري يار. ڀلو ٿي ڪري. يار اهو ڪلهه ٻڌوسين دادو مان اهي ڌاڙيل به ماڻهو کڻي ويا آهن. پوليس پوليس ته پويان ويل هن پوء يار اهي ماڻهو موٽيا الائي ڪونه موٽيا. الائي دا ٻڌوسين نه پوليس پويان وين پر ڌاڙيل اوندهه جو فائدو وٺي فرار ٿي ويا. پوليس اهو درياء جي ڪپ تان ٻه شاڪر ۽ هڪڙي ٿيلهي جي مڇي. صفا اصلي پوليس جو حال ئي ڪونهي ٻيو وري ڇا. ادا حال وري ڌوڙ اٿس. ها يار. يار ٻهراڙي ۾ ٻهراڙي ۾ ڌاڙيلن تپا ڏنو آ شهر ۾ وڃ ته رڳو ٺپڪ ٺپڪ. يار اسان جي سنڌ ۾ الائي ڪڏهن امن قائم ٿيندو. يار مان هڪڙي نئين ڳالهه ٻڌي آ. پوء يار اچو ته ٻڌاء نه. ٻڌايانو. ڪهڙي؟ يار هاڻي وزير اعليٰ اعلان ڪيو آ ته ڪراچي اچو توهان کي پلاٽ به ڏيان ۽ نوڪريون به ڏيان ته پوء هلو ته ڪراچي هلون. ڇڏ يار اڳ ۾ ئي جيڪي اسان جا مائٽ ويا اهي ئي موچڙا کائي موٽي آيا ۽ ڪن جا لاش پهتا، هاڻي وري اسان جو وارو آهي، ڇڏ يار ڪراچي ڪونه هلبو. ڇو يار ولو ڊڄين ڇو ٿو، موچڙا ڏسي ملڪ ته ڪونه ڇڏبو نه. يار ڳالهه ٻڌ، اسان کي ڪراچي ۾ نوڪريون ۽ پلاٽن جي بک ڪانهي ڪا، اسان کي بک آهي، اسان بکايل آهيون امن جا، امن جا، اسان کي امن کپي، امن کپي، امن کپي. يار امن لا ڪو آيت الله خميني پيدا ٿي اچي ته امن ٿئي، باقي ائين ته امن ڪونه ٿيندو يار. اڙي نه ته ڀلا نيلسن مينڊيلا ئي پيدا ٿئي. ها يار. يار نه ڪو آيت الله خميني پيدا ٿئي نه ڪو نيلسن منڊيلا پيدا ٿئي. اي پروردگار! تون اسان کي هن قلندر ڪبريا جي صدقي هڪڙو دفعو ذوالفقار علي ڀٽو موٽائي ڏي. جنهن جي لاء اڄ به بکايل عوام ان کي ياد پئي ٿو ڪري، ياد ٿو ڪري. يار ذوالفقار ڀٽي جو شينهن ۽ دلير هيو. ذوالفقار شينهن جو هيو. اسان هن کي ساٿ ڏينداسين ۽ امن پيدا ڪنداسين، امن پيدا ڪنداسين، امن پيدا ٿيندو. ها يار. انشاء الله. يار ڀلا سنڌ جي امن لاء يار هڪڙي ڪا دعا گهرو ڀلا بسم الله ڪري. ها يار دعا گهرو. اي منهنجا پروردگار! تون هن قلندر جي سرزمين کي آباد ڪر ۽ انهي ۾ امن پيدا ڪر ۽ اسان جي وزير اعليٰ سيد عبدالله شاهه کي اها طاقت ڏي ته جيئن هو سنڌ ۾ امن پيدا ڪري سگهي ۽ اسان بيروزگارن کي روزگار ڏئي سگهي. آمين ثم آمين لارب. يار هاڻي هلو مون کي به ڪاٺيون ڪرڻيون هن دير پئي ٿئي. چڱو يار، مون به سڄو ڏينهن مرچن مان گند ڪڍيو آ. وڃي هن مهل به هٿ منهن ڌوئان. سڀاڻي شناختي ڪارڊ آفيس وڃڻو آ. وڃي ڪنهن ڪلارڪ جي چمچاگري ڪيان من ڪو مون کي ڪارڊ ٺاهي ڏين. سيوهڻ تعلقي جو ڪارڊ ٺاهي ڏين. جيڪڏهن سيوهڻ سيوهڻ مان به ڪم نه ٿيو ته پوء هنڌ کٽولو کڻي اچي واهڙ جي روٽ تي ويهندس. ٻه ٽي راتيون من ڪو يار اتان غريب جي ڪير آهه ٻڌي. هائو يار هائو هلو ها ادا هاڻي هلو هلو سج به لهي پئي ٿو سيء به ڏاڍو آهي مان به ٿو وڃي ڪنهن مچ جو پاسو وٺان اٿو ته هلون. هائو يار اٿو. ماشاء الله اٿو ته هلون. دير.